آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی زبان خاموش نہ رہے. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. کریمہ بے بخشائی بر حالیمہ کہ ہستم اسیر کمند ہوا ندارم غیر از تو فریاد رس تو ہی آسیارہ خطا بخش و بس.